আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আলহামদুলিল্লাহ, আমরা যে পড়া তুলে ধরছি সেটা হচ্ছে সূরা ফিল। এখানে লেখা আছে সূরা ফিল। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। হামজা জবর আ, লাম মিম জবর লাম, আলম তা জবর তা, র জবর র, তার, আলম তার, কাফ ইয়া জবর কাই, ফা জবর ফা, কাইফা, আলম তার কাইফা, ফা জবর ফা, আইন জবর আ, ফা, লাম জবর লা, ফাআলা, আলম তার কাইফা ফাআলা, ألم تر كيف فعل. رب زبر رب بشبو رب، كاف زبر كا ربك. ألم تر كيف فعل ربك. بازر بي همزة صاد جبر أص بأص، حا خر زبر حا بأصحى. با لام زر بيل بأصحاب فايا زر في، لام زر لي فيلي، بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. همزة زبر آ، لام ميم زبر لم، ألم يا جيم زبر يج، عين لام زبر عل، يجعل. ألم يجعل. كاف يا زبر كي، دال زبر دا، كيدا، ها ميم بشهم، كيدهم. فايا زر في، تا ضاد جبر تاض، في تاض. لم يزر لي، في تضلي. لام دوي زر لن، في تضليل. ألم يجعل كيدهم في تضليل. ألم يجعل كيدهم في تضليل. واو زبر و، همزة را زبر أر، وأر سين زبر سا، لام زبر لا، سلا. وأرسل. عين زبر ع، لام يا زبر لي، علي. ها ميم زرهم، عليهم. وأرسل عليهم. طا يا زبر طي، را ألف دوي زبر رن، طيرا. همزة زبر آ، با ألف زبر با، أبا. با يا زر بي، لام زبر لا، أبابلا. وأرسل عليهم طيرا أبابيل. وأرسل عليهم طيرا أبابيل. تار زبر تر، ميم يا زر مي، ترمي. ها ميم زرهم، ترميهم. بازر بي، حازر حي، بحي. جيم ألف زبر جا، بحجا. را زبر را، بحجارا. تا ميم دوي زرتم، بحجارة. ترميهم بحجارة. ميم نون زر من، سين جيم جر سج، من سج. جيم يا زر جي، من سجي.
লাম দুই জির লিন মিন সিজ্জিল তারমিহিম বিহিজারাতিন মিন সিজ্জিল তারমিহিম বিহিজারাতিন মিন সিজ্জিল ফা জবর ফা জিম জবর জা ফাজা আইন জবর আ ফাজা লাম জবর লা ফাজআলা হা মিম পেশ হুম ফাজআলাহুম কাফ জবর কা আইন সাদ জবর আস কাআস হা মিম দুই জির ফিম কাআসফিম فجعلهم كعصف ميم همزة زبر ما كاف وبشكو مأكو لام دوي زرلين مأكول فجعلهم كعصف مأكول فجعلهم كعصف مأكول بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول صدق الله العظيم